blue color, طاء ظاء عين غين. red color, طاء ظاء عين غين. pink color, طاء ظاء عين غين. purple color, طاء ظاء عين غين. green color, طاء ظاء عين غين. orange color, طاء ظاء عين غين. yellow color, طاء ظاء عين غين. green color, طاء ظاء عين غين. brown color, طاء ظاء عين غين. black color, طاء ظاء عين غين.